Welcome back ناظرين، اچو ته پروگرام جي سلسلي کي اڳتي وڌايون. عالمي ماحولياتي ڪانفرنس جون ڳالهيون پاڻ ڪيونسون پر هن وقت ملڪ جي سياسي منظرنامي جو جائزو وٺون ٿا، جتي هڪ طرف لانگ مارچ جو اعلان به ٿي چڪو آهي، ٻئي طرف جيڪا آرمي چيف جي اپائنٽمينٽ جي سمري آهي ان بابت به ملڪ جي وزير دفاع خواجه آصف جو چوڻ اهو آهي ته اهو پراسيس اڄ کان شروع ٿي ويو آهي. بهرحال سڄي منظرنامي جو جائزو وٺڻ لاء اسان رابطو ڪيو آهي ملڪ جي انتهائي سينئر صحافي، نامياري تجزيه نگار، معروف اسڪالر جناب امتياز عالم صاحب سان. امتياز عالم صاحب السلام عليڪم. جي وعليڪم السلام. امتياز صاحب ڪيا سمجھ رهي هين ڪي يي جو آخر ڌينگا مشتي چل رهي هي اس ڪا ڪوئي انت ديک رهي هين آپ؟ اس ڪا انت تو 29 ۾ هو جائي گا ڪيونڪه يي تو بات واضح هي هي ڪي جنرل باجوا ريٽائر هو رهي هين اب اس سي پهلي ڪهه چڪي ٿي رانا ثناء الله ڪي 19 نهين تو 20 تاريخ ڪو هو جائي گا اور پھر خواجه آصف جو هي ڊفينس منسٽر انهون ني ڪها ڪي نهين منڊي ڪو پر هو جائي گي موو اور ٽيوزڊي يا وينسڊي ڪو منگل يا بدھ ڪو يي طئي هو جائي گا. آج وو ڪهه رهي هين ڪي ابهي تڪ سمري نهين آئي هي نا ڊوسيئر آيا هي. وو وزير دفاع هين انهين يي بهي نهين معلوم هي ڪي ڪب منسٽري آف ڊفينس ڀجوائي گي. وو ڪهه رهي هين ڪي اگلي دو دن مين ڪل يا پرسون آ جائي گي اور 25 تڪ يي معاملا طئي هو جائي گا اور 26 تاريخ ڪو عمران خان آ رهي هين. ليڪن آپ جيسي ڪڇ جو هي باخبر هماري جو استاد صحافي هين ان ڪا ڪهنا هي ڪي فيصله هو چڪا هي. نهين فيصله تو هو چڪا هي تو پھر اس مين دير ڪيون هو رهي هي. وهي تو آپ سي پوڇ رهي هي نا ڪيونڪه آپ جيسي اپنا باخبر صحافيون سي هي تو پوڇنا پڙي گا. هيلو. هان جي هيلو. جي سر مين پوڇ رها ٿا ڪي جب خبر يه هي جو آپ ني بهي اپنا ايڪ اپنا جو يوٽيوب پي پروگرام ڪيا ٿا ڪي فيصله هو چڪا هي تو پھر ڪڇ لوگ ڪهه رهي هين ڪي سمري بهي جا چڪي هي اور وزير دفاع ڪهه رهي هين ڪي سمري نهين آئي مطلب هي اس سمري پي بهي اتني اسپيڪيوليشنز ڪيون هو رهي هين. ليڪن اب وزير دفاع ني خود ڪهه ديا هي ڪي سمري آج تڪ تو نهين آئي هي اگلي دو دن مين آ جائي گي اور 25 سي پهلي يي فيصله هو جائي گا يا 25 تڪ هو جائي گا تو اب وو وزير دفاع ڪهه رهي هين تو اس ڪي بعد هم ڪيا ڪهه سڪتي هين. لگتا هي ڪي وزير دفاع ڪي ڪنٽرول مين نهين هي سيڪريٽري دفاع. وو تو نهين هوتا سر وو تو سب ڪو پتا هي وو نهين هوتا. نهين نهين ڪيون نهين هو سيڪريٽري دفاع ڪيسي نهين هوتا. پتا نهين. ڊفينس منسٽر اسي آرڊر ڪري ڪي سمري ميري ميز مين هو ڪل. اچھا يي جو ڪڇ چل رها هي اس ڪا اب تڪ جو هوا هي اور جس طرح عمران خان صاحب ني باتين ڪي هين اور اس ڪي بعد جو سارا يي لانگ مارچ ڪي نام پي جلوس جلسي جلوسون ڪي نام پي جو ڪڇ هوا هي اور پھر جو پريس ڪانفرنس بهي هئي ڊي جي آء اور D G I S P R ني مل ڪي ڪي لگتا نهين هي ڪي هم ڪڇ زياده هي اپنا ايڪسپوز هو گئي هين همارا جو هائبرڊ سسٽم هي. هيلو. هيلو. جي سر. جي. مين ني ڪها همارا هائبرڊ سسٽم ڪجھ زياده ايڪسپوز نهين هو گيا. يي آپ جب بولتي هين آپ ڪي آواز ڪهين اور چلي جاتي هي وو ڪيا چڪر چل رها هي. مجھي نهين معلوم ڪي آواز ڪي ساتھ ڪيا هو رها هي مين تو آپ سي بات ڪر رها هون. اڇا بيچ مين آپ ڪي آواز ڪهين سي دور سي سنائي ديتي هي اور مجھي سنائي نهين ديتا ڪيا ڪهه رهي هين هان آپ سوال ڪري. مين پوڇ رها ٿا ڪي يي جس طرح D G I S I اور D G I S P R ني پريس ڪانفرنس ڪي عمران خان ني باتين ڪي هين اتني عرصي مين هم بحيثيت اپنا ايڪ رياست ڪي همارا جو هائبرڊ سسٽم جس ڪي باري مين ڪها گيا ٿا هم ڪڇ زياده اپنا ايڪسپوز نهين هو گئي. ڪون ايڪسپوز هو گيا؟ معنيٰ سسٽم همارا. ها سسٽم ليڪن يي پاور اسٽرڪچر تو جيسي ٿا ويسي موجود هي اور اب. अब तो ये बात सामने आ गई थी, इमरान खान ने तो कई बयान दे दिए हैं कि जी सीनियरिटी का असूल अपना लिया जाए जैसे सुप्रीम कोर्ट में है। फिर उनका बयान आया है कि उन्हें कोई इसमें दिलचस्पी नहीं है कि कौन होता है, सब ठीक, जो भी लग जाएगा ठीक है, हमारा इससे कोई लेना देना नहीं है। इसी तरह जो पीडीएम की लीडरशिप है, ख़ासतौर पर मियाँ नवाज शरीफ के हवाले से ये बात कही जा रही थी कि वो भी सीनियरिटी के प्रिंसिपल को रखना चाहते हैं। सीनियरिटी के प्रिंसिपल पे इस दफ़ा इसलिए जोर हो रहा है कि अगले जो 4-5 में से कोई भी लगाएंगे तो लोगों में इख्तलाफ राय ना बन जाए, तो सीनियरिटी के नाम पे डिस्प्यूट नहीं होगा। लेकिन जो सीनियर मोस्ट है, लगता है इमरान खान का उस पर इतराज़ है। जनरल आसिम मुनीर पे। और दूसरी बात यह है कि आर्मी चीफ भी चाहते हैं कि भाई उनका कोई पसंदीदा कैंडिडेट आ जाए, क्योंकि वो चाहते हैं कि उनकी बाद जो उनके मामलात होंगे उनका वो सील कर सके, उनका तहफ़्फ़ुज़ दे सके। तो हमारे मुल्क में तो कोई रिटायर्ड आर्मी चीफ को तहफ़्फ़ुज़ की ज़रूरत नहीं होती। तो लिहाजा ये कुछ खिचड़ी ज़्यादा ही पक गई है। इससे पहले कभी आर्मी चीफ के अपॉइंटमेंट पे इस तरह स्पेकुलेशन तो होती थी कि 4-5 लोग हैं, लेकिन इस तरह की जो गांठें लग गई हैं वो पहले नहीं लगी। अच्छा खान साहब जब ये कह रहे हैं तो फिर वो क्या आस लगाए बैठे हैं 26 को, वो क्या लेना चाहते हैं फिर? 26 को वो इसलिए आ रहे हैं कि 29 की तारीख को बाजवा साहब ने जाना है, नया आर्मी चीफ ने टेक ओवर करना। और अगर इन्होंने 25 तक लगा लिया इमरान खान के आने से पहले, जो इन्हें सूट करता है ताकि इमरान खान के धरने के से हवा निकल जाए, तो अगर 25 तक ना हुआ तो फिर क्या हुआ? अगर सबरी 25 से लेट हो गई तो फिर क्या हुआ? मतलब समरी के बारे में भी कुछ इस तरह की चीजें हैं क्या कि वो उसको भी डिले किया जा सकता है? भाई वज़ीर दिफा कह रहा था कि भाई मंडे को मूव हो जाएगी और ट्यूसडे को फैसला हो जाएगा। अब वो कह रहा है कि ट्यूसडे भी और वेडनेसडे भी, अगले 2 दिन में आ जाएगी समरी और 25 तक फैसला हो जाएगा। तो पहले भी कह चुके हैं, अब अगर 25 तक समरी ना आई और 26 को इमरान खान वहां धरना दे के बैठ गए तो फिर तो काफी मुश्किलात बन जाएगी ना। अच्छा, धरने के हवाले से इमरान खान तो कह रहा है कि एक हम पीसफुल एक अपना जलसा करने जा रहे हैं, क्या धरना देने जा रहे हैं? आपकी इतला क्या है? देखिए, अगर तो 26 को आ रहे हैं और पिंडी में वो कर रहे हैं, अभी इस्लामाबाद का तो उन्होंने इंदिया नहीं दिया। इस्लामाबाद में तो इमरान खान का हेलीकॉप्टर लैंड करेगा परेड ग्राउंड पे, उसकी भी इजाजत मांग ली है। लेकिन वो करना चाहते हैं फैजाबाद के क्रॉसिंग जो है वो वहाँ बैठ जाएंगे, पंजाब हुकूमत उनकी है, वहाँ इस्लामाबाद की दारुल हुकूमत की इंतजामिया मुदाखलत नहीं कर सकेगी, तो जितने दिन मर्जी बैठ जाएं। परवेज़ इलाही इजाज़त देंगे? क्योंकि ये जिस तरह अपना एफआईआर कटवाना चाहिए इमरान खान ने और वो न कट सकी, तो परवेज़ इलाही इजाज़त दे देंगे अपना फैज़ाबाद की? मेरी इतला के मुताबिक। जी सर, मेरी इतला के मुताबिक इजाज़त मिल गई है। अच्छा, इजाज़त मिल गई है। हाँ, वो कैसे देखिए, जलसा जुलूस से तो आप किसी को नहीं रोक सकते ना। आजकल हम इस हद तक बड़े जमहूरियत पसंद हो गए। बस अभी अदालतें कह रही है कि सड़कें बढ़ बंद ना करें। लेकिन फैजाबाद तो जाहिर है शहरग है, वो तो बिल्कुल उसमें बाइक नहीं आती जलसे जुलूस में। बड़ी मेहरबानी इम्तियाज़ आलम साहब, आपने हमें जॉइन किया। नाज़रीन, गुफ्तगू तव्हां ॿुधी इम्तियाज़ आलम साहब मुल्क जा सीनियर सहाफ़ी नामेर तजिनगार सां गॾु हुआ। गुफ्तगू तव्हां ॿुधी ऐं गुफ्तगू जे अंदरि हुन जो चयो इहो पए त जेको आहे सीनियरिटी जो प्रिंसिपल इन करे बि चयो वञे थो पियो, छाकाणि त जेके हिकिड़ो जनरल साहब जेको आहे जनरल आसिम मुनीर साहब, उहो एज़ कंपेयर बाक़ी ॿी जेका लिस्ट आहे उन्हनि खां सीनियर आहे, बाक़ी ॿिया हिकिड़ी बैच जा आहिनि। ۽ جيڪڏهن هڪڙي بيچ واري مان ڪنهن به هڪڙي کي پڪ ڪيو ويو ته پوء شايد اهو احساس وڃي ته فيورٽزم ٿي آ پر جيڪڏهن سينارٽي جي پرنسپل کي رکندي اهو فيصلو ڪيو ويو ته پوء شايد ان ۾ ڪا ٻي راء نه رهي يا ڪو ڪنهن کي خلش نه رهي، پڪ ۽ چوز جو تاثر نه رهي پر ان ۾ به جيڪا آهي رڪاوٽ جيڪا آهي اها توهان کي اڳئين هفتي اسان جيڪو پروگرام ڪيو هو ان حوالي سان جيڪا لسٽ اسان توهان کي پوري ٻڌائي هئي ان لسٽ جي اندر جيڪو آرڊر هيو ان آرڊر ۾ جيڪي معاملا هيا ان ۾ اسان توهان کي اهو به ٻڌايوسون ته جنرل عاصم منير صاحب جي باري ۾ اڄ امتياز عالم صاحب به چيو پئي ته شايد عمران خان ان لاء راضي نه ٿئي. ان جو سبب اهو آهي ته جنرل عاصم منير صاحب جڏهن I S I جا چيف هيا ان وقت هن کي اتان هٽايو ويو هيو، هٽايو ان جي لاء ويو هيو ڇاڪاڻ ته هن اسان توهان کي پنهنجو ڏيکاريو هيو سو فرائيڊي ٽائيمز ۽ ڊان ڊيلي ڊان جون خبرون جنهن ۾ اهو ٻڌايو ويو هيو ته جنرل عاصم منير پنهنجي جڏهن هو D G I S I هو ان جيڪو آهي ان وقت جي وزيراعظم عمران خان کي هڪڙي پنجاب جي اندر ڪرپشن جي حوالي سان جيڪي آهي ثبوت ڏيکاريا هيا جن ۾ جيڪي اهو ان جو تعلق جيڪو هيو اهو فرسٽ ليڊي سان هيو ۽ انهي جي ٿرو جيڪو آهي جيڪو آهي عثمان بوزدار صاحب ان ۾ جو به ان ۾ ابيٽر جو رول هيو معنيٰ مددگار جو رول هيو اهي جيڪو آهي عاصم منير صاحب جڏهن اهي ثبوت ڏيکاريا ان کان پوء بجاء جو عمران خان انهن تي ڪو قدم کڻي يا انهن تي ڪو نوٽيس وٺي يا ان جي خلاف ڪو ڪارروائي ڪري هن ان وقت جي I S I جي چيف کي هٽائي جنرل فيض حميد کي رکيو هيو ۽ توڙي جو اها ڪا ايڏي وڏي شايد ڳالهه نه هجي پر جنرل عاصم منير ۽ عمران خان جي وچ ۾ اهو هڪڙو بون آف ڪنٽينشن آهي جنهن جي ڪري عمران خان محسوس ڪري ٿو جيڪڏهن اهو ايندو ته هن وٽ هي جيڪو سڄو جيڪو ڪچو چٺو آهي جيڪو جنهن جو هاڻي ڪجهه ڪجهه پردا فاش پيا ٿين جنهن ۾ اسان توشا خانه جو هڪڙو جيڪو ننڍڙو مثال سامهون آيو آهي جنهن ۾ فرح جو نالو فرح صاحبه جو نالو جيڪا خاتون اول ان وقت جي خاتون اول جي ويجهي دوست سمجهي ويندي آهي. انهي جو جيئن نالو اچي پيو توشا خانه جي حوالي سان ۽ جهڙن سان جيڪو آهي دبئي جو جيڪو آهي اهو بزنس مين جنهن اهي خريد ڪيا آهن ۽ اهو جهڙن سان آيو آهي ته ان کان پوء ٻيون ڪيتريون ئي اهڙيون ڳالهيون آهن جن جي مٿان شايد اڃا تائين پردو پيل آهي پر جيڪڏهن جنرل عاصم منير صاحب ته ظاهر آهي جنهن ان وقت بحيثيت I S I chief جي اهو بقول سنڊي پنهنجو فرائيڊي ٽائيمز جي ته انهي عمران خان کي ڏيکاريو هيو ثبوتن سان ته ان کان پوء اهو جيڪو آهي معاملو ڪيترو اڳتي وڌي ويندو ڇاڪاڻ ته ان کي ته تمام گهڻين ڳالهين جي خبر هوندي ۽ ظاهر آهي اها جيڪا ڳالهه آهي اها عمران خان جي لاء اڳي تي هلي ڪافي پرابلم ٿي سگهي ٿو. بهرحال هن وقت جيڪو آهي توشا خانه جا معاملا ۽ ٻيا جيڪي معاملا آهن پنهنجي جاء تي پر عمران خان جو جيڪو لانگ مارچ آهي لانگ مارچ کان هر ماڻهو اها ڳالهه ڪري ٿو ته لانگ مارچ کان پهرين جيڪڏهن اپائنٽمينٽ نه ٿي ۽ نالو انائونس نه ٿيو ته لانگ مارچ ان ۾ پرابلم ڪري سگهي ٿو ۽ جيڪڏهن لانگ مارچ کان پهرين اهو نالو انائونس ٿي ويو ته لانگ مارچ مان هوا نڪري ويندي جنهن جو ذڪر امتياز عالم صاحب به ڪيو پئي. اهي اسپيڪيوليشنز ۽ جيڪي آهن تجزيا ۽ ايناليسز جيڪي آهن اهي هلندڙ آهن ملڪ جي سياسي منظرنامي تي بهرحال سٺي خبر جنهن کان شروعات ڪئي سون ته عالمي ماحولياتي ڪانفرنس پاڪستان جي ان قيادت ۾ غريب ملڪن جي ان ڪيس کي جيڪو آهي قبول ڪري ورتو آهي ۽ هڪڙو نئون فنڊ قائم ڪرڻ جو اعلان ٿيو آهي ۽ اها هڪڙي سٺي خبر اها آهي ته انهي سڄي فنڊ جي قيام جي سلسلي ۾ جيڪي عالمي ڪوششون هيون انهن ڪوششن جي اڳواڻي پاڪستان ڪئي ۽ پاڪستان جي وزير خارجه بلاول ڀٽو زرداري ۽ اسان جي ماحوليات بابت وفاقي وزير شير رحمان صاحبه جون ڪوششن سان اهو سڀ ڪجهه حاصل ٿي سگهيو آهي ۽ ان جي لاء توهان کي اسان ٽوئيٽ به ڏيکاريو نه صرف اسان پاڪستان ۾ ان ڳالهه کي پذيرائي پئي ملي پر ووڊرو ولسن جيڪا هڪڙي ٿنڪ ٽينڪ آهي آمريڪا جي ان جي سينئر فيلو مائيڪ ڪوگلمين به جيڪو آهي مائيڪل ڪوگلمين ان به ان ڳالهه جو ايپريسيئيشن ڪئي آهي ته پاڪستان جي اڳواڻي ۾ اها جيڪا ايفرٽس ٿيون انهن ايفرٽس جي نتيجي ۾ هي جيڪو آهي فنڊ جو قيام ٿيو آهي. بهرحال ناظرين ان سان گڏ پروگرام جو وقت پورو ٿئي ٿو پنهنجي ميزبان فياض نشڪيندا اجازت سان.